या सही रदीतु बिल्लाहि रब्बन व बिल इस्लाम दीनन व बिमुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम रसूला। सुब्हानक ला इल्म लना इल्ला मा अल्लमतना इल्ला मा अल्लमतना इन्नका अंतल अलीमुल हकीम। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी अरसल इलैना रसूलन अरबिय्या अमीनन सादिक़न मुसद्दिक़न हाशिमिय्या मकीयन मदनियन कुरैशिय्या अम्मा बाद फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। क़ाल अल्लाहु तआला व तबारक फ़ी कलामिहिल मजीद वल क़ुरआनिल हमीद। या अय्युहन नास क़द जाअकुम बुरहानुम मिन रब्बिकुम व अंज़लना इलैकुम नूरन मुबीना। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहु मौलानल अज़ीम। क़ाल रसूलुल्लाहि सल्लल्लाहु अलैहि वसल्लम अय्युकुम मिस्ली अम्मा बाद। या या रब्बि बिल मुस्तफा बल्लिग मक़ासिदना वाग़फिर लना मा मज़ा या वासिअल करमी। या अकरमल खल्क़ि माली मन अलूज़ु बिही सिवाक इंद हुलूलिल हादिसिल अममी। कसरत द मुहम्मद नवे पैदा पैदा करे बख्दे नवदा दुनिया। दोन जहान द मोहम्मद पर हुई पैदा दे
کہ آخرین دے پیدا شوے پمانا کہ اولین دے در ہر چاہ نبوت پا محمد باندی تمام دے نشتہ پس محمد انبیاء محمد بے چارو چار گردے محمد دے ہر درمن لرا دوام محمد دا گمراہان و رہنما دے محمد دے دڑندو دلا رحمان دا محمد دا درخوا کرو بما کم خودے نکڑی دا دی درا جدا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما درود شریف ہوئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ وعطرته بعدد كل معلوم لك صدر محترم و مکرم شیخ القرآن والحدیث عزت معاب علی جناب حضرت قبلہ شاہرون بادشاہ صاحب دامت برکاتہم العالیہ او دا دیر قدر وڑ دا دیر احترام و دا عزت لائق معزز علمائےکرام مشایخ عظام بالخصوص علامہ شیخ القرآن والحدیث عبدالوکیل صاحب دامت برکاتہم العالیہ اور جناب حاجی محمد شکیل جان سے بوددوی برادران اور دی میلاد کو میٹھے اراکین ہوں اور دی جامع مسجد سیدنا بلال حبشی رضی اللہ تعالی عنہ دا کو میٹھے اراکین ہوں دا دی چاپر چل او دی عظیم و خستہ مجلس لا راغلی دا عقائد و جہان سر عقیدت لرن کو محبت لرن کو ملمنو مولا کریم جل جلالہ پدغ مجلس بانی سر زما خیستہ کا اللہ دی بی زمون راروان نسل خیستہ کی دا حجی سے بھی قرآنی لدی اللہ جل جلالہ اتفاق اتحاد ورکی شاہرون بادشاہ سے دزڑد دردہ خبر لگیوں کی خو شاعت سبات کی نشو طولی خبر سرطہ ورسیدی دا ربیع الاول شریف دا میاش کے آغاز شوے دے دا محافل چکم کی گی نو دا دیس نہ لس کالو شو نہ شل کالو شو نہ پنزوس کالو شو نہ سل کالو شو نہ زر کالو شو انسان لا وجود تا نور آگلے چی پا عالم ارواح کی دے سرور کونین دے میلاد تذکرہ شوی دا
اول د حضور ذکر شوه دے او بیا د عقاید و جہان پا ذات نازل شوی د کلام تلاوت شوه دے دا غیر رستو بیا انسان پیدا شوه دے اللہ جل جلالہ دخبل زان دا معرفت و پی جنگلی دا پار حضور پیدا کر او بیاد زان او دا قید و جہان دا پی جنگلی دا پار اللہ کائنات پیدا کر حیثیوں شینو نور نو سپوگمئی نو آزمک نو اسمان نو جنت او دوزخ نو ملائک نو انسانان او پیریان نو لوح و قلم نو سشو دا اللہ او دا اللہ دا محبوب ذکرو دا اللہ او دا اللہ دا محبوب ذکرو دا آدم علیہ السلام دا پیدائشنا 2000 کال اوڑان دے 2000 کال اوڑان دے فرشتوں پاسمانوں کی دا اللہ دا دے کلام تلاوت کولو من جملہ آگی کیو سورت یاسین شریف تے چھے دا قرآن کریم سڑ دے اکثر مومنان مسلمانان دے دیر تلاوت کیوں احادیث مبارکوں کم دے دیر بھی فضیلت راغلے دے دا آدم علیہ السلام دے پیدائش نوڑان نے اسمانن کے ملائے قرآن لی بسم اللہ الرحمن الرحیم یاسین والقرآن الحکیم مولا کریم فرمائی زمانے پا قرآن کریم بانی قسم وی پاگ قرآن چی دا حکمت نڈگ دے زمانے پا قرآن حکیم بانی قسم وی انک لمن المرسلین اے زمان محبوبہ بے شکت در رسولان در ڈلے نہیں دا محمد الرسول اللہ تذکرہ آگا ٹیم نشور و شیدہ دا آگے وقت نشور و شیدہ چلا وقت نپیدا شوی ندی یوم مشہور صحابی نے جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ دا مدینی منوری دا جانان دربار ترازی یا رسول اللہ مولا کریم جل جلالہ دا تمام کائنات نوڑان دی سشے پیدا کر دے دا مدینی منوری جانان و تو فرمائی یا جابر رضی اللہ تعالی عنک ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ مولا کریم جل جلالہ تمام کائنات نوڑان دے سادہ عظیم پیغمبر جناب محمد رسول اللہ نور پیدا کر دے بیاد مدینی منوری جانان دغ نور مبارک
فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء الله مولا کریم جل جلالہ دغ نور بتمام کائنات بان اگر زولو چکم زید اللہ فغشوا لم يكن في ذلك الوقت لوح ولا قلم ولا شمس ولا قمر ولا جن ولا انس ولا ملك ولا جنة ولا نار تمام کائنات نہ اڑان دے دا قائد و جہان جناب محمد الرسول اللہ دا مبارک جلوے وی اور آدھائی دلن دا آغی محبوب علیہ السلام پبارکی علماء لکی جی پاسمانوں کی دریک بکرت جلسی شیوی دی سو کرت جی یو جلسہ مولا کریم او فرمائل الستو بربکم آئزستا سو رب نیم مخلوقاتو کی اول آواز سرور کونین روح مبارک کرے دے چھے او تزمونگہ ربی عقائد و جہان فرمائی اول زیم شما دا اللہ حمد ثنا بیان کرے دا اول زیم شما دا الہ العالمین دا ربوبیت دا حقا دا ربوبیت گواہی ورکڑی دا پا عالم ارواح کے او اول زیم چی دزمکی نبارا پورتا کے گما او اول زیم چی زب شفاعت توڑان دیکھے گم او اول زیم چی دا جنت دروازہ بکولا ہوما تکبیر تکبیر عید میلاد النبی اول زیم چی دا جنت دروازہ بکلاو دا حضور دمرلوی شان دے اور آدھیں دولنو دا خبر میں دے پوری کولا مولا کریم بیادوے مجلس راگواری قرآن کریم پاگے بان گوارے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ یاد کہا وح محبوب چی مولا کریم جل جلالہ دا انبیاء وعد واخستلا دسشی وعدہ سو وعدہ خوبئی کنا دسشی وعدہ لما آتیتکم من کتاب و حکمہ ہر کل چیزتا سل شریعت درکم و رسالت درکم ثم جاءکم رسول مولا کریم فرمائی بیا تاسو کے رسول راشی اگر چی مخ کے پیدا شوے دے یو ذلب بیار اخکار کی گی لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ تاسو بزما پدغ محبوب ایمان روڑائی تاسو پا حضور ایمان روڑے دے بولو آؤنگا ایمان روڑے دے نچے کم سڑے پچا ایمان روڑی نچے پچا ایمان روڑی اگر پیغمبریو دا ایمان روڑن کسی بھی آواز رانا گئے نئی آواز امون امتیان نئی یو لاکھ سلیری ذرہ پیغمبران دا حضور پا امت کے راگلی گئی یہ آواز عیسیٰ علیہ السلام دا سرور کونین پا امت کے نرا دی امتی زیر امت چادشی کہ پا پیغمبر ایمان روڑی الہ العالمین انبیاء تو فرمان چستاسو دا نبوت شرط بداوی چی پا سرور کونین با ایمان روڑے وَلَا تَنْصُرُنَّ احزماددن پیغمبر سرب امداد کوئی
قال اقررتم، مولا کریم جل جلالہ تو فرمائل آیا تاسو دی خبر اقرار کوئی چی تاسو بزما پتغ محبوب ایمان روڑی او دا غسر با امداد کوئی. قالوا اقررنا، مولا کریم آمون دی خبر اقرار کو چی او من بی ایمان روڑو. قال فاشهدوا، مولا کریم فرمل پیغمبران تاسو پیوبل باندی گواو سی وانا معکم من الشاہدین. تاسو بد یوبل گوائے او زب پتاسو گوائے. دا محبوب علیہ السلام سمرہ خیستہ ذکر کی گی. کل دیو خبرکم دا حضور علیہ السلام دا میلاد تذکر پاسمانونو کی گی. مسئلہ کو پس مکہ جوڑا دا سو گئی دا قید و جہان میلاد شتا دے اور سو کوئی نشتا دے. دلیل اس دے چسو کے کئی اگوی اشتا دے اور چسو کے نکی اگوی نشتا. بدا مسئلہ دا اصل مسئلہ دا دا گلن دلیل دا اللہ کلام دے. عیسیٰ علیہ السلام قوم راجم کرلو موتا سر دا خدے دا کلام دا خدے دا کتاب نلوئی دلیل نشتا. قرآن کریم دا غی وضاحت کرے دے. عیسیٰ علیہ السلام فل قوم راجم کر قوم تا خطاب کئی مبشرا برسول یأتی من بعد اسمه احمد. قوما زتا سو لزیر درکو تشن آواز رانا ہے جس خبری یو عظیم پیغمبر را روان دے زمان رستو برازی چینو میں احمد دے. چینو میں احمد دے اگر زیر ورکی دا پیغمبرانو دا راتلو زیر اللہ ورکڑے دے. مولا کریم جل جلالو فرمائے چھ زمادی دا عیسیٰ دا یحییٰ علیہ السلام دا پیدائش پورد باندې سلام وی. زمادی دا غی دا پیدائش پورد باندې سلام وی. نو دا پیغمبر تذکرہ کول قوم را جمع کول. نو پیغمبر خود چرتم خطا و ناروا کار نہ دے کرے. پیغمبر خود گناہ کار نہ دے کرے. عیسیٰ علیہ السلام دا مدینی منوری دا جانان نیلا شریف کرے دے. سرواری کولے دا مدینی منوری جانان فرمائی زدہ ابراہیم علیہ السلام دعائی السلام دعائے ماں اور عیسیٰ علیہ السلام زیر ماں. عیسیٰ علیہ السلام زیر ماں. مونگ دی توائیو عید میلاد النبی سو توائیو یرا مولانا سے مونگ پا کال کی دعا اختر لی دی دی سنیانو پا دی ربی الاول کے بل اختر رانا نویستا. دی سنیانو پا دی ربی الاول کی بل اختر رانا نوستا دا. بل اختر دا کم دینا راگے. ارادے گلولا والقرآن کریم نا معلومات کو عیسیٰ علیہ السلام لقوم را آگے
مطالبت نکی چی دا مولا کریم جل جلالہ دا دربار نظم دا توام دا پارا مطالبہ کا عیسیٰ علیہ السلام درخواست کی توجہ بوارم ربنا انزل علینا مائدة من السماء تكون لنا عيدا لأولنا چابانے سے قرآن خوب لگے دلے اگر سبحان اللہ نور موائے یا اللہ مونگ بانے دا اسمان دا جانبا یو درستخان یو خوانچا یو درستخان یو خوانچا پا مونگ نازل لکا دا اسمان دا جانب تکون لنا عیدن چاگہ دا مونگ دا پارا دا خوشالے ورز بگرزی اصل کی عید معنی دا عید معنی علامہ بغوی رحمہ اللہ مولانا قاری رحمہ اللہ امام جلال الدین سیوطی رحمہ اللہ شیخ عبدالحق محدث دہلوی رحمہ اللہ دید دی عید معنی لفظ کی چی یوم السرور حرد خوشالے و رسیدنو دیتا اختر ویلیشی اختر تشتر ویلیشی بیا مواد رانا گے تاسو کل کل داوائے پمانن سم اختر دے کنا نو آئے غلی بادش وے دخوائے کنا چھ پمانن جی پتا اختر دے تار خلقو نا تپوس کرے دے وہ پتا اختر دے کنا چھ زوے دے پاشی نو مورے ہوئی پا ما اختر دے زوے میں پاس دے پلارے ہوئی پا ما اختر دے زوے میں پاس دے زوے ہوئی پا ما اختر دے زو پاس شوے چھ سوک 18 گریڈ کے افسروں لگی پا ما اختر دے افسر دور شوے ما چھ زوے پیداشی اختر دے چھ وعدہ پا کم عورت بھی اختر دے چھ دے بچی خوشحالی بھی اختر دے ہر خوشحالے عورت تا اختر ویلیشی یرا چھ تا کر بچے پیداشی اختر دے چھ بن اسرائیل بانے دا اسمان نا خوانچا نا دیلیگی آگا دا اختر رزدہ آگا خوراک اسمان نظم کی تراوی اوائے پکم اور رشد نبیان امام دنیا تراوین والے باختر نوی چھ دا نبیان امام راوی چھ دا تمام نعمت سردار دے ڈبل ٹکے دے چاندے دے بولے عاشقان مصطفیٰ دا سنیت اظہار بکوئے نعرہ تکبیر ہو یہودیانم مچی اللہ اکبر زان پہ سنی ثابت ہے چیز سنی نعرہ رسالت آواز بلگے رکا یہودیو اللہ منی تاسو سو منے نستاسو یہودی عقیدہ خویو شانتی شوا نسوارا ورد آخرت منی تاسو منے نظامو نسوارا عقیدہ خویو شانتی شوا اگر کم یو سیر دے چیزی دا یہودی دا صف نروی سم اگر کم یو سیر دے چیزی دا نسوارا دا صف نروی سم اور دے دا مسلمانانو پا سب جودرولم اگر ذات محمد رسول اللہ علیہ زندہ باد ارمی دے پورے کو پا خدے یقینو کئی دا حضور ذات اہم دے دا حضور ذات اہم دے ابن ماجہ حدیث مبارک دے ارادے گلنو ہو رہی حدیث قدسی ہو رہی مولا کریم فرمائی وجعلت تمام الایمان بذکرک معیہ
وجعلتك ذكرا من ذكري ومن ذكرك ذكرني محبوبا قربان دا حضور دا ذات نشم تاسو رمونگا تو قربان شو محبوبا وجعلت تمام الایمان بذکرک معیا پدی مردان کے نا طول دنیا کے اسرے پیدا شی او دا غزر کالا عمر و غدا وشی لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ ٹھیک دے جی تا دانش ویلے شی یہودی دے کا نصرانی دے کا مسلمان دے دانش ویلے لا الہ الا اللہ نشتے دے لائق دا عبادت سوا دا اللہ نا دا خو یہودیم وی رب العزال فرمائی ایمان سے شیکے دے محبوب ایمان ستا پر ذکر کے دے ایمان ستا پر ذکر کے دے چستا ذکر اش ایمان بے ملاوی گی چستا ذکر اوشا ایمان بے ملاوی گی ایمان گورے دا سرواری کونین پر ذکر کے دے لکل کلوین یو لیدل دی او یو پی جنگلی دا یو لیدل دی یو پی جنگلی دا تا تو چی مردان تا روزی دو روزی خوبا کم از کم زر کسان بھی نہیں کنا کنے بھی نہیں ولی پستر کو پٹے تڑی دی چراغ لکا ویسا بھی نہیں طول بھی جانے کنا بازی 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 لیدل بیل شہدے و پیجن گلی بیل شہدے حضور مبارک خلق لیدل او و پیجندل ایڈیرو کم خلقو پیجندل ایڈیرو کم خلقو او کلچے پیجنگلی کسی الگلا سڑے پیجنی نا نو دلی دوست مقصد پاتی نشی ترسو پوری چی پہچان نوی دلی دوستو مقصد پاتی نشی یو سڑے تا ترین کی تب تپوس کے لگا زو کی اب اس انسان کوئی خودنو خورا توالا کنا پلان کے تا کم جائے یعنی پلان کے یعنی ندے پی یعنی سبا خبرہ کھا دیا نم ممراتا خلی ندے پی جنم نم اغسطو دا پارا پہچان لازمی دے سش لازمی دے پہچان لازمی دے حضور بمکہ معظمہ کے دیرو خلق لی دلے ہو وہ پیجندل صدیق و عمر دے پیجندل عثمان غنی و علی المرتضی رضوان اللہ علیہم اجمعین دے اور چکلت مکی معظمی ماحول کی چاو نہ پیجندو ربو فرمائے رادا محبوبہ دا سے خلقو لدی بوزم چاگہ بدے او پیجنی دے خود پکانو لٹولی دا بدے دا سے خلقو کلے رکم چاگہ بدے دا خلی لار مبارک نسمکی تا نپریدی آگئی بدے دا خلی مبارک لار نسمکی تا نپریدی آگئی بستا دا پوز مبارکی لنوال نسمکی تا نپریدی متوجہ ہے توجہ بوارم جی نوکری راغلی دالا کا کسو کوئے تعلیم تم ضرورت نشتا کمیڈل پاسی پرواہ نہ کئی ٹھیک دے جی 1 لاکھ روپے تنخواہ دا تنخواہ سمرہ دے جی الگڑی کلے پوستے گورے مکوئے خود سرے دومرہ دا چھ خان وی ما سر بگرزی تنخواہ با 1 لاکھ روپے ورکوم کچھ زدتو کانی تو کم نو دے با تلاس نیسی پا مخ بے راکاگی دانو کری کوئے دا بازی پکی خلی شو لگا چھ تیار ہوئے وطا آواز رانا گئے زبتو کانی تو کم او دے بے نیسی خلقم نیس کے بناتی چیز لاری تو کم دے با تلاس نیسی اور چھ پلاس بانی پلاس کے راوالی نو بیا بے پا مخ باندے مگی چھرپا پا تاریخ کی ندی شوی
علاوہ دا سرور کونین دا غلامانونا او دا عرص پا مینہ کی گی عرص بخدے یقینو کئی دا عرص پا سکی گی یو دا مجبوری نو کری دا یو دا محبت نو کری دا یو دا پیسو نو کری دا یو دا مینی نو کری دا دا شے مالدار سڑی سر نو کری او دا شپی دروازہ اٹھا کے چلکا گاڑے آرنو کو کہ چور کولاو کنگا اگا سوکیدار دا سر اڑکی سوئی دروستا خودے بے خوبا سینے دی شپا معلومہ دا اندو دی ورز معلومہ دا گیٹ وطا کولاو کی خو خط اندر میں خیرے بتاو کی چہ تو خورا سر دا سڑی زوینی سارم پیئن و ماسوتنم پیئن ولی لہا کار نسسری دا پیسو سری یو دا احترام دے چاگا دا مجبوری دے او یو دا سے محبت دے کہ صحابی پا مکم ورنمکی دے سیدنا حبیب رضی اللہ تعالیٰ عنہ پدار بانی بلا دے کافران وطوی حبیبا خلاصو دی پریدو دی اسم درتا نوائیو خود صرف دومرہ ہوایا اجی سے مولانا سے صرف دومرہ ہوایا چھے نن زما پزی رسول اللہ مبارک وینو سمرہ بخوا چھے نن زما پزی بانی رسول اللہ مبارک وین بس دومرہ ہوایا پریدو دی ہوتی نا دا پریخو خبر بنی دا خویو زان دے سوچ کرت بخپل زان یار میں لوگے کم تو دادے یادے زدام نشم برداشت کولے چیز زد دل تیما او مال خبر راشی چی دا قید و جہان بدن پا ازغی زخمی شوے دے زدام نشم برداشت کولے دا زان دا یومین دا تا چکلا تپوس کے نو دا سبزی او دا ٹماٹورو او دا سبزی تپوس با دا سبزی والا نکے دا فروٹو تپوس با دا فروٹو والا نکے اسی نچی تا زرگر لور چی چاہتے ٹیپر پسو دی ٹھیک دا کنا او یا ٹیپر والا لور چی سرنو صاحب نصابہ تولا پسو دا اگوے نا دا ما چی چا سارا سودا تا چی دا ما کم روزدار ہے دا آگے تپوس با زمانہ کے دا غرنگ چه کله د علم مسئله راغا نو د علم تپوس به د عالم نه کې د مسئلې تپوس به د عالم نه کې او کله چې د یارانی خبره راغا نو د حضور تپوس به د صدیق اکبر نه کې چې یارانه څنګه تکبیر بغوارم جی افضل البشر بعد الانبیاء دا تمام انبیاء نرست پا تمام انسانانو کے توجہ بغوارم شارون بچہ سے تشریف فرما دے شکل جانا جی سے تو متوجہ ہے دا آدم علیہ السلام نراواخلا عیسیٰ علیہ السلام پورے یو پیغمبر لم اللہ دا سی امتی نے دے ور کرے دا سی یاری نے دے ور کرے لکہ سنگ یار چی سرور کونے صدیق اکبر ور کرے او صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے چی تبوسو کی چی ستاپ پا نظر کی ستاپ پا سوچ کی ستاسو پا فہم کی ستاسو پا علم کی ستاسو پا ادراک کی ستاسو پا منشور کی ہاں دا طولنا افضل ترین عبادت سشے دے دا طولنا افضل ترین عبادت سشے دے اغیو ٹکے کئی یوردی چا مجنون تووی وی مجنونا ویسے وی پتا طول ملک برغولو چتا پا دی لیلا میں نے دی
تک تور تپ دی مین شوی ناغو دی خفکے گا ما مین زیم او غم تا سارے دی مجن وی زیم او غم تا سارے دی تا لیلا تا پخپل سترگو مگورا ما نتا پوزو کشی لیلا سمرا خیستا دا بلا تشبیح تا دا سرور کونین دا خائصو دا محبت تا پوز دا ابو جہل مکھوا دا اتباو دا شیبان مکھوا دا سرور کونین دا حسن تا پوز دا صدیق و دا عمر نو کچی آکو کہ سرور کونین سمرا خیستا دے ما تا عجیب آبا یو شیر رایاش کو کچھ ویوے مو کوے نوے اللہ اکبر اول در رحمان بابا نا شورو کو میں اوزلی دیو شاعر انٹرویو اور ادنو رحمت شاہ سائل نامہ تا اگر چاہتا پوزو کہ جی دی رحمان بابا سنگ شاعری کری تا اگر دی خپکی گا ما دا اگر مثال دا لوگری دے او دارو سے چی دی بمبل راون دی اگر وی لو کڑی دے لو اگر دا غنمو خبر پوئی کے کنا او دا نور بس شاعت چی کم بمبل ممبل پاتی شی پٹی کی اگر آشو کئی نو رحمان بابا لو کڑے دے رحمان بابا یو شیر کسو ہوئی وی پخائسا
پہر طرف طرف جلوی خریشوی وی دا مرحبا چغناریشوی تو اخلاص اور سبحان اللہ وی دا مرحبا چغناریشوی دا مرحبا چغناریشوی تشریف روڑی دا مکی خاص خطردار راضی ملائکان دیدم بدر جانان راضی ملائکان دیدم بدر جانان دیدم بدر جانان دیدم بدر جانان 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 حسین استاخل حضور راگے دا پاک اللہ دلور لو یشو احسان راضی ملائکان راضی ملائکان دیدن تد جانان راضی ملائکان جانان
قد جاءکم برہان من ربکم پتحقیق سر راغے تاسو تدا اللہ دے جانبا لوی دلیل دا خدے دا وحدانیت لوی دلیل دا اللہ آواز رانا گئے سمرہ چی پا مینا راغلی دا سی دا مینی آواز مارا کوئے منگو تاسو وایو کنا لا الہ الا اللہ سنگو وایو مانا صدا نشت دے لائق دا عبادت سوا دا اللہ نا ٹھیک دے جی ٹھیک دے جی دلیل در سرشتا اشترا سر دلیل تب یو دم آؤ جی آواز آنے گئے نانا ٹول بوائے سشہرے ٹول بوائے محمد رسول اللہ بدے تصوف پدی خاوندانو کی یو ملنگ تیر شوے دے بحلول دانا دا غنم دے بالول دانا سنے میں دے جی تاس دن مورد لے دے تو پڑھن بھی دن مورد ہو دا سن پاگاڑا ناستے سجوڑئی ہاں ہاں کورکی جوڑئی عثمان تپوت کیسے جوڑئی جنت کے بنگلے جوڑئی سشیا جوڑئی ناس پسمت کہہ دے وہ بنگلی کم دیا جوڑئی جنت کی بنگلی جوڑئی جنت کی رسول اللہ مبارک کی عربی ماندک کی تشریف فرماؤ موزی کو جی مدینہ منورہ دا جی دوران نماز قید الجہان اللہ مبارک دا سی اچھت کو بیا قید الجہان اللہ سرا رسو کو توجہ بغوارم جی توجہ رسول اللہ مبارک دوران نماز لا سنگ کو لا سی اچھت کو بیا لا سرا قتل کو منذ شجی صحابہ کرام قید الجہان نتا پوس کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مانزر ٹیم کی تاسو دا اللہ مبارک دا سوچت کو حضور مبارک کو فرمیل جنت کی میں یو غن چولی دا ماویر چی رویشو کو ماویر چی قربان دا حضور نشتم تاجدار حرم پسمکہ تشریف فرما دیو لا سی جنتون ترسی نچے کم لاس جنتون ترسی اگر لاس دا مدینی منورین دا مردان سمیت دا غلام سر تھمرا رسی خود دومرہ دا چی عقیدہ غواری عقیدہ سشے غواری عقیدہ غواری بقدر ظرف مل جاتی ہے
سب تا گورا کوئی کرچے سنا ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں شاہرو ماچا سے سنا ہے یقیناً آپ ہر عاشق کے گھر میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ اور چکل دا سرور کونین دی حدیث مبارک تو غورن میں یا محبوب استان لوکیشن سمر روی قدرت خود در کرے دے آقا مولا فرمائی من رآنی فی المنام فسیرانی فی الیقظہ حضور مبارک فرمائی چاچے ز پخوب کی اولیدم چاچے ز پخوب کی اولیدم زرد چی ما با پوی خم پوی نی خبر دل ختم کا کنا سپاتی شو نا بعد خلقو پاکی شک پاتی شو تاسو شک کی خیئے من رآنی فی المنامی فسیارانی فی الیقظہ چاچے ز پخوب کی اولیدم زرد چی ما با فوی خبانی ہو بینی بابا وی دلی خیل یوسف لی دلے او پخواب کے ما پوی خدے لی دلے پخواب ندے او سوکو نوی نمستاستر کے کا خدے کھا اسرائیل لرب خم رزان ورنکم فرحمان دا سادہ لب میں حرام دی سوچ اخبلی وینی جام تاوان ورنکم تکا امام دلالو دی سیودی رحمہ اللہ فرمائی چھے ما سرور کونین بیزد اس کرتا پوی خبان لی دلے دے ما قید جہان پوی خلی دلے دے اگر کل زیو شہروین کا داستا پا مخبر دستا عمل دے اشناور دیار مخت پلو نشتا تاسو سمر بختور یو داسوڑے سمر بختور دے لدی دا خاندان سمر بختور دے ہر کار دلتا ہے ہر کار اگر شاہرون بچاتی میں خبروں کا تاسو تے حکم میں گورے دا سوچو نکی چی مونگ بسار توزو وقاید و جہان بخیستا کو اگر گورے خودے دومرہ خیستا کڑے چی چاہتے پری خینے دے اگر دومرہ خیستا کڑے چی چاہتے دانا چی دا جانان غاڑا پا گلو خیستا کی گی گلو نمی جانان تا پا قتلو خیستا کی گی دانا چی دا جانان غاڑا پا گلو خیستا کی گی گلو نمی جانان تا پا قتلو خیستا کی گی بالول دانا نازید سن پغاڑ بانے جنت کے محلات جوڑئی زبید راغت پوس کئی حارون الرشید باشا تماشیت ولالے زبید تپوس کئی بالول دانا سے جوڑے وی جنت کی بنگلی جوڑو وی یو پکی خرسینا وی ولینا بے پسو بیرا کی 10 درہم سو جی خجی والے جی اگر 10 درہم ورکا ہوتی دا کو کمرہ پا کستا شوا اگر 10 درہم آواز دے وہ بوتی ہوشتا چی بی بیستنو حارون رشید باشا کو دا منظر اولی دو نو چی بی بی راگ ہوتی چی گورا دمرا قابل خزے دا نوکرانم دا تحیران دی اگر پیسی دی دا سی سڑی لورگی چا خود پی دا ابو منستا و رسولی نستاشو نه دبل شوی چا دا غریب سڑی لبدی ورکڑی وی او اگر دی پیغا پیسی دی پی دا ابو منستا و رسولی دا سی سوک کئی او دا اگر تی بس ما وصل سودا شوی دا نو دا ما وصل جی سودا شوی دا دی باپی وقتی خبر کن متوجہ بوسے گو رہے دی باپی خبر کن حارون الرشید بادشاہ جی کون تراغے سترگی ولی سکوری جنت ان کی سکوریوں محل گیا حارون الرشید بادشاہ پیدا محل دچا دے ویدہ دا زبیدے دے دیر خیسته ده لگی گورم نا نوی لگا نشتا ده اجازت نشتا اجازت جی چه ده اجازت نشتا بس دیر آبیدار شد چه آبیدار شد چه سهر رانا لگی ده نو زبیدیت ده وی رزم آگه بابا سر لگا سودا کوما
زوردم مسلغونتی سودا کم دے سار وقتی ورا گئی آغا دسین پغاڑا نازتے ہارون رشید باشیتے وے بالو اللہ سے جوڑے ویس وائی بخدر تپتا دا چیسے جوڑو ما خدر تپتا دا چیسے جوڑو وے خرفے خونا وے بالکل خرسوم وے پسو 10,000 دینار اوہ یوش پکی دومرہ مہنگائی یو دم دشپگو 100 روپو تروڑا سوال نسو تو رسی یو دم دا سے مہنگائی جوا ابور پنیٹ بانی عمار خودو دی مکہ معظمہ کی ما پنیٹ کتلو کانی خوڑو نخوایا دا وقت تو پا مونگران نشتے تو چونگا کانی خورو تو پا کانو شورو کسو تا ملاوی کی نا دا سرور کونین نند دیر مدوران دی فرمائلی دی اعمالکم عمالکم ستاسو عملونو با پتاسو بادشاہی کئی اللہ دی زمون گناہ معاف کے امین جو آئے لیکن خلاص سر امین ہوا ہے ویچی دومرہ مہنگائی یودم بالول داناوتی بادشاہ سلامت پرند نلی 200 دانا اور ننجی دلی 200 دانا دا صحابو دلی 200 دا و زمون دنیلی 200 دا آقا مولا دا مدینی منور جانان فرمائی توبہ لمن رآنی و آمن بی و توبہ 7 مرات لمن لم يرنی و صحابو تا نشو رسے دے مو صحابو تا تابعین شے رسے دے نمو تابسور سرواری کونیر فرمائی او زیر می با اغچا دے چیچا زلی دلے مو فرمائی ایمان روڑ لے بھی ہی او وکرت زیر می با اغچا دے چی چازلی دلیلی موفما با ایمان روڑی مونگ اللہ لی دلن دے مونگ رسول اللہ لی دلن دے الذین یؤمنون بالغیب متقیان غکسانی چی ایمان پا غیب بانی لریم سرور کونیم دا مدینی منوری اس تاستویم کعب مبارک ڈیرہ خیستہ دا ٹھیک دا جی آواز رانا غیار زو خپل خبر واپس نالم کتا سمال جواب رانا کو زو خولدی سو گیا خونیم مرا کوئی جواب زو با پخپلیم ڈیرہ خیستہ دی جی ڈیرہ خیستہ دا حضور مبارک دیر خیستہ دی خشان لگ وشے یار رسول اللہ مبارک ذات مبارک یادو چی دا دیر لوی دلیل دے صفوان نامے و صفوان سنامے و صفوان نامے دا اجرتی قاتلو اور لوئے توری چلو لو والو دا تاریخ بدے لکل گلی سے اللہ سے 1500 کسانو بدے نشو رئیسارو دے چطور باور ساروا دا بدر پر میدان کی جزا مدینی منوری جانان کفارو لمنڈور کا دا بدر میدان دا مدینی منوری جانان اگٹلو ویگٹلو جی تولو ویگٹلو چھے ویگٹلو ادھا کفار 1000 نزیاتی کتا مسلمانان 300 دیار لسی اتو کسانو سر تولی دی او دا 15 دا بار 300 چا سر کانے چا سر لوٹا چا سر چکا او دا حضور مبارک خواہ کے والار دے آغا دینا کافران آواز ان کو ویر رشتیا سادہ گانی ای تشتو راغلی ای او موتا نگوری شی موسر رسیدی یو صحابی والا آواز ورک وی منگا تشنیو راغلی تاسو خپل مشرو سردار تو گوری او زمون سردار تا مو گوری
استاسو سردار سوک دے و زمون سردار سوک دے. نو د بدر په میدان کې چې کفار شکست وخوړ بیا د مدینه منورې جانان د بار منصوبه جوړې بیا جنگ باندې حمله کوي یعنی جهاد باندې د جنگ د بار تیارې کوي صفوان مکی مرزمیل راغې د مکی دی خلکو ته وی ورځي ما سادگان و بلزل مرا تختولی ای 314 بس تاسو خپی جندلی تاسو خپی جنی بیا مورځي دا څه کارو کې مال پیسې راکې مال پیسې راکې دا کیسه دلته تمامو دا کار دلته خلاصو چا ورته وي 500,000 بزه درکم چاوتی 60,000 بزه درکم چاوتی 1,00,000 بزه درکم چاوتی زبر 100,000 سره تلم بل وته ویل کشرت مشن کے مر شوے مشن کے ترسو پوری چیز جواندے استاد بچو اولاد دے بی بی خرچہ پمادا تورے راواغ استپا اسرا سور شو خوراتلو ٹیم کیوں ویل چھ ما تو بگورے صبر کوئے دبکار پا حکمت کو اغم داسی نشی کی نبازیوزے کی بات یوازی ناسی زب ورمنڈ کم دا غسرم فدایان دی صفوان پزان نازیده خود شر خدا زوری نولی دلے پزان نازیده خود عمر فاروق زوری نولی دلے دا توری پا پڑکاری و پا تیزوانی نازیده خود حضور فدایانی نولی دلی اراغ اسبارو تڑلو او توری دڑیر مدینہ پزاورو کی خوا فارا ویداو که دویم گزار تا جوڑ نشم دا یو گزار والا دیر دے مدینی منووری ترا مخامخ شد توری راز وڑنده کرده دا سیٹ که پرتا دا مهاجرین و صحابوی لکه دا خو صفوان راغی مدینی منووری تا صفوان راغی صفوان سنگا رالی یرستاسو دا دی پیغمبر میں دیری تذکیری ہوئی دلی دی نندوتا لگ پا مین گورم ایمان پی روڑم خدا را تو چی کم دے بھئی چرت بھئی وہی دیر ٹیم کو اقام مدینہ منورہ کی تشریف فرما دے مسجد نبوی کے دے کم دے کی دے جی مسجد نبوی کی دے و محراب کی تشریف فرما دے اور صفوان وہی چی زب چاہتا مقام مشما اور چاہ بزلی دم یو دم دا بلاغا حالات و کیفیت بدل شو فاغا برکدان را گئی او بیاری دو او چې چا په د نوم لیدلې چې زمان نوم به ورته ما واسه چې زه صفوان یم یو دم به هغه یو دم به ماته سلامي شو مسجد نبوي ته چې را مخامخ شوم های های صفوان وی چې ما حضور ته وکتل ما ته چې د خدای پیغمبره ما پیژني وی حضور فرمایل راځه صفوان راځه راځه صفوان راځه صفوان وی چې زه څومره حضور ته نږدې کېدم نو عقاید جان خو فرمایي چې الله ماله د یو میاشتې په فاصله دبدبه را کړې ده د یو میاشتې مزل دا به د حضور ذات ته پات شو چې د عقاید جهان د نبوت روب په علاقه باندې خور د یو میاشتې په مزل یو میاشتې څومره مزل کېږي جی ډېر مزل کېږي د یو میاشتې په مزل به د عقاید جهان د نبوت روب او دبدبه وه صفوان وی زه د مدینې منورې جانان ته چې را مخامخ شم وی پر رب یقینو کئی د مدینی منوری د جانان پزاد کی پزید دی چی یرا راغلے وی ما چی حضور تکتل نو د حضور پرم کی نورم تازگی پیدا شولا نورم تا چې څومره نږدې کېدم د حضور رنگ به تازه کېده چې څومره ور نږدې کېدم د حضور رنگ به تازه کېده
عقائد و جہان و مغشان پخپل جلال و پخپل نبوت انداز کے ناستے لاڑم کے ناستم حضور فرمیل ملما کی نا زوتا کے ناستم باباوی مائی مختا پزور زیر کتلی نو مائی مختا پزور زیر کتلی نو چھے مخ پا کفن پڑش ارمان راہ ہے چھے مخ پا کفن پڑش ارمان راہ ہے صفوانا سیدی صاحبہ وی سنگا راہ لے وی ایمان روڑم حضور فرمیل ملما درو مو آیا ملما دروغ مو آیا بیا رسول اللہ مبارک کے شیبہ پس بیا تپوسو کو ملما سنگا راغلے یا رسول اللہ ایمان روڑم حضور فرمل دروغ مو آیا اگر کم سودا چی دکڑی اگر خبروں کا حضور مبارک دی ٹیم کی مسکیش حضور مبارک دی ٹیم کی مسکیش عجیب بابا نگوی عبداللہ سے وی پیوزل تبسم دسرو لبانو لار شڑکڑ حمد کنعان تا سرواری کونین دا مدینی منوری دا جانان ذات جو قدیم بحضور من رالا حضور مبارک من رالا ترم کے خدا ڈالم کے خدا لاس پنام حضور تکے ناست حضور مبارک تپوسو کو سنگا راغلے پترم کرت ایمان روڑو لراغلے حضور کو فرمیل اس رشتیا ہوئے کمال دے کرنے دے دنن کیفیات شکم دے داغے نقشہ پا مخبا نخکاری مخ کے انداز دا دشمنائے اس عاشقانہ انداز دے ما چیسی لی دلی اغتاک کللی دلی دی پریک دا اے ناسحہ مادمینی شراب کلی دی سرور کونین فرمیل اس رشتیاوے وی دا مدینی منوری جانا اللہ مبارک راوہ غسلو او زماد دی سینی مبارکی دا پاسے کی خود لو یو دم دن داوی گر یخشلو ما بی اختیار چگی کی چلا سڑی ایمان روڑ چی ایمان روڑ التا ابو جہل مکم و زمک انتظار کئی او خلقو تصوئی اس مخبر شے نن جا سبالے ابر سبالے بنوے خبر راجی نن جا سبالے ابر سبالے با نوے خبر راجی پا دیکھ جو سڑے دا مدینے نراغے وی سنوے خبر شتا وی ابو جان ادا سے خبر میں در روڑے دے چی ربطی پی برابر شی وی شاگا سنگا وی اگا تا چی سوگ لے گلے اگا خدا یار پغیم کی ناستے جہاد کی ولار دیں دا سڑے وہ تصوی دا صحابی صفوان یا رسول اللہ دمر پیسیری را سرا ستاسو پسر میں سودا کرے دا بس دا خسپا مالا لی دی دا خدا کافرانو مال دے حضور فرمائے نا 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 دو کب نکے اس کو صحابی شوی اس کو جی صحابی شوی اشید چاند جروڑی واپسی والا یوسا واپسی والا یوسا قربان دا حضور دا شان نشتم
رسول اللہ صلی اللہ علیہ وسلم میدان جہاد کی تشریف فرما دے صحابہ تقسیمیں صحابہ و لس لساندہ سے لڑشے لزدہ سے لڑشے شلدہ سے لڑشے پرزوزدہ سے لڑشے شپتدہ سے لڑشے متوجہ ہے پدے کیوں سڑے دے پا اسبانی سور راگے او دا تو ردا سے پراکی دا سے تاوئے کم جائے زانو خوایا چیزیں ماں کم جائے زانو خوایا چیزیں دعویٰ دکھو پدی کے ناگہان یو دم حضور لمخی لارا گئے چھ سروری کونین لمخی لارا گئے یو دم یخش یو دم حضور مبارک ہوتے ولی ملما سچلو شو سمسل راغا اغواتال کئی صاحب پی جنم دے نچت سوکی کو خفکی کی بنا زدر بانی مین شما سادر و سار پا تماشا شم پا کم کلم جوڑ شوئی سمرہ خیستائی ظلف دلا کمال کئی چشمان مبارک دی اور چسو کا شک جاگہ جواب رکھا ہے اور رخسار مبارک دی شنڈ مبارک دی آیا ہایا زوانی دلا کمال کئی رسول اللہ مبارک و تو فرمیل چیزو خود خوک شم و تا خود چیزو والی چی چرتے و سو کی چا پسی راغلے وی صاحب از پہ استری پسی راغلے دا زندگی تماموم ہو گورے صاحب ہو گورے چتزیب و نخا چرت بم نزیبی چی والی و چیزا کل پاک سڑی گزارو کم نزکلی تا نظم زبتا سرائی ما ستاد در غلام بیما زندگی بمٹولتا سرائی خبرید چی پدر صاحب یو سو گزارو کما اقیدو جہان و تو برمل چاپ سراغ لین وی پا محمد بن عبداللہ پسراغ لین ما وی اغا پسراغ لین وی چی آو وی لیدلے دے دے وی ناو دما پسندن رنبے ملاقات کی گی حضور مبارک و تو پر نستا ملاقات خدا غصر شوے دے ویسے اب نلے شوے حضور پر مل شوے دے دے سڑے یو دا سوچ کی پریوت حضور مبارک تیدا سے اوکت وی محبوب تخل نہیں نعرہ رسالت نعرہ رسالت تاسو خل نہیں حضور مبارک و فرمل ذا محمد بن عبداللہ ذا محمد بن عبداللہ راز گزار کوا تورے اغر زولا ڈال اغر زولو کوئی طول سوداگان شاتا غرزوم تاسو را سر سودا کوئی حضور فرمیل بالکل کوما بالکل سودا کو خود سغوارے وید اللہ پیغمبرہ چتس ویسا باغا کو زمان زمانت بسو کخلی سرور کونین و تو فرمل چی زما و زما دا رب ربوبیت منی و زما رسالت منی تسش غوارے حضور و تو فرمل کہ دنیا کے سغوارے و کہ آخرت کے سغوارے زدیزی موارے دا جنت کی سسی موارے
دا جنت دی اگر اس کئی یا رسول اللہ یا رسول اللہ زمایو درخواست منظور بشی ویا بچے سوے وی محبوبہ زددی اصل در کزی گمہ پاگی کی واخلا مخبلی سیدے دنی دیکھا اللہ اکبر عرض میں کہو خودے یقینو کئی ذرا پزاد دا خودے قسم خورم چی دا زم دیر خیست دے دا حقیقت ندے ذکر چی خلا وڑا دا اگر دیر خیست دے خدا حسن پتہ بے پاگلوی عورت لگی چی سمرہ خیست دے سمرہ خیست دے سرواری کونین دا مدینی منواری جانان و دومر مل بچی رازا دے دسور لینا را گزیگی خواہی پر خواب کی ان خطلا دا اسدشان اللہ جسم کی طرح پریوت سر اسم کے لراغے چی سر اسم کے لراغے دا سر پڑک اچھو دو چی اچھو دو حضور مبارک و لرا منڈکی رسول اللہ مبارک و لراغے شارون باشا سے او دا سے چی دتا وکتنو دو حضور تستر کے راوارو لے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ حضور علیہ السلام اعلانو کو صحابو ما دسر جنت وعدہ کڑی دا ما دسر جنت وعدہ کڑی دا صحابہ و راشق جنتی سڑے گورے چپتی دنیا دا جنتی و خیمہ مدینی منورے دا قید و جہاد جناب محمد رسول اللہ مدینی تا تشریف روڑی اللہ مصر زمان مدینی لبولا مدینہ راغلا اے زڑگی خوشحالیگمہ مدینہ راغلا اے زڑگی خوشحالیگمہ یار دا قربانی گا دغنی ارمانو یار دا قربانی گا چید چا ارمان غبوے یار دا قربانی گا دغنی ارمانو یار دا قربانی گا حق گلی چی گلا بلغ العلا بکماله کشف
لنی خودی دل برتا لوگ کی گا دستی لنی خودی دل برتا لوگ کی گا یار نہ قربانی گا داغنی ارمان یار نہ قربانی گا داغنی ارمان کوئی مدینہ رہلا زڑگی یا خوشحالی گا یار نہ قربانی ہجران سی زلے زبلے نا قرارا وی توئے ابس جون دونو چی جدا دفل دل دارا وی توئے اس واللہ راغلی دو بلبل پشان چگی گا اس یار نہ قربانی گا دغدی ارمانو یار نہ قربانی معلوم دا ہر ساخ کا تپورتا ہے گرشا پیر اخکاری یوکری نہ پٹھن دے چندہ دا کم بشمیر دی اشقانوں کی بسڑانی رستوں کی گا دی عاشق یار نہ قربانی گا دغدی ارمانو ددی سخی دربار نافذ پہر طرف خوریگی ادنا انسان لو انسان پیو نظر جوڑی گی ادنا انسان حسینہ راغلی یارتا مخکی کی گا حسینہ راغلی یارتا مخکی یار نہ قربانی گا داغنی ارمان دغدی ارمان اینن میں ناصاف دلدار مخیل راگے ہجران زبلی زڑمی بہار آگے یو بخناوا شیمی تیر در نظر شوا بیا مشکل دے کمی دغ قرار آگے زبخوری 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 یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد الخدا بزرگ تو ایک قصہ مختصر زاراز بخوری دلحد زان نگزار کم کمی ناسا فشنا پا مزار
مخلد منی بازار مولا کریم فرمائی قد جاءکم برہان من ربکم حضور علیہ السلام ذات دا اللہ دا وحدانیت اللہ دلیل دے چاہے کمالاتو تکتلی پر رب ایمان روڑے دے چاہے اخلاقو تکتلی رب من لے دے اور چاہے حسن تکتلی رب من لے دے اور میں دے پورے کہو سبا زما پینزدے جلسیدی سو سبا پینزدی پینزم مرشیدی سبا پینزم ملکن نبی خوادی و درید ملکن نا اخوادی خوار متپدین خطا چی دے جیم شپیل خیو دیدی بس دا شکیل جان جی سے اور شارون بادشاہ سے اور دا دی کورنی رابانی اور دیر لوی احسانو اور ماتی مخکی نویلیو چی گورے مولا بار ربیو الاول شپارا کے اور شارون بادشاہ سے براتوی چی بلدل ممدہ سے پاتی شو لیکن انشاءاللہ دا پر بخدی رحم کئی کا خیر نو دا میں ندیس یوزل وعدہ کرے میں خیر یوش پد ربیو بار ربیو الاول بتاسو لدر کو اغنن بار ربیو الاول شریف دے لو یا خوشحالی دے گلونو پہ دیش پورزو کی دومرہ عظیم انسان دنیا تراغلے دے دومرہ عظیم چھے تمام انسانیت پہ فخر کئی دومرہ خیستہ انسان راغلے چھے ہر یو حسن پہ فخر کئی دومرہ کمالات والا راغلے چھے ہر کمال پہ باندے فخر کئی دا حسن پلار چھے روان شنو مزل پا کے سڑے چھے کلم پا منزل روان شنو منزل مقصود تزان رسی چھے دا کمال پلار سفر شوروی کیو زی نو منزل دا سرور کونین پا کمال تمامی گی